السلام علیکم بینندای عزیز، امید مونم که جور باشین، خوش باشین، سلامت باشین. خوش آمدین ده بهشتی، گفته تمنجا که بهشتی برین، بهشتی نیوزلند. دوستا، ده شهر زیبای آکلند قرار درم. همی رقم که مینگرین دیگه، گفتم که بعد از این کم کم تا که بعضی کارهای بانکی و غیره و لیسانس و چیزا را تا که نگرفتم، اجازه کار ندارم و ما چیز کار کنم تا او زمان را بیکار خواو نکنم. از بیکار خواو کدوک ده امی ویدیو گرفتو بهتره دیگه. تصمیم گرفتم که بلده شیم بعد از این ده چند روز که هستم. البته ما چیز ندارم، اجازه درایو ندارم، فعلا نمی‌تونم کدام موتر داشته باشم. اگر دوستا بود، همراهیم همکاری کد، ما را یگان ای طرف طرف برد، حتما بلده شیم ویدیوهای خوب بلده شیم می‌گیرم. اگر که نبرد، امی پیده هر جای که تنیستم که پیده روی کدوم، امو قصرار که رفتم، امو دور بر ده لوکیشن سیلم، جاهایی که دیدنی باشد دور بر خو ره بلده شیم حتما ویدیو می‌گیرم. زیاد دور نیه، چون ده ای جایی که ما زندگی منم، ده خودی پایتخت دیگه، بسیار اموتر، منظور از این ده خودم نزدیک شاریم، از شار دورتر نیستم دیگه. پیشنه دفعه ده او خانه دیگه که خانه بولیغ از جا بودم، او از شار کده کمی دورتر بود، بلده از ما خو سخت‌تر بود، چون اونا کار مرفت و ما اگر مو گفتیم یک روز دو روز مهمان، یک روز دو روز نکتانه او روز. ای قسم گپا ره چی کنیم؟ خوب شی استه، ده دل خو مگین که خوب شی استه، خو استه دیگه، مو چی کنی؟ دیگه نه، همو بلده شیم حتما هر جای آدم ویو شی، همی چیز از کشور نیوزلند. ما خودیم واقعا شخصا خودیم گوش نکردیم که یگان دوستا، قوما، یک یوتیوبر، یک از این یگان ویدیو بلده شیم گرفته شه که چی رقم جای رسم و رواجی و بخش کاریش و چیز کاران دوستای عزیزایی که ده اینجا هستن و اینا چیز کار مونه. از تک تک از اینا می‌خوایم که چی رقم خانه داره اینا، خانه چی رقم، از زندگی از اینا چی رقمه. بلده شیم حتما ویدیو می‌گیرم تا زمانی که ما مصروف نشدم، تا زمانی که کار پیدا نکردم. کار پیدا کردم شاید نتونم بیش زیادتر ویدیو، اما بلده شیم قول میدیم ده هر صورت هر جای که هستم بلده شیم ویدیو تهیه کنم. و اینالی که است دوستا، از این خیلی دوستای کامنت دیدن که چی رقم شد، چی رقم رفتی، چی رقم نرفتی. بلده شیم مگیم که چند مدت رفتی، از طریق اسپانسر سازمان رفتی، از طریق کمیونیتی رفتی، از طریق اسپانسر شخصی رفتی، چی رقم؟ این سوالای خیلی زیاد و کامنت ها و زنگ ها و چیزا زیاد بود. اما می‌خوایم امروز شما بلده شیم کمک ذره بلده شیم جواب بدیم، اما بعدا در این برنامه در اینجی اما همراه کسایی که یک چند نفر، یک چند مقداری از عزیزایی که همی از طریق کمیونیتی که اینا را آورده و بازم دوباره انشالله کوشش مونه اینا که بازم دوباره نفر بیره، همراه از اونا حتما یک برنامه جورم که یک برنامه همراه از اونا داشته باشم دیگه. اینا لمدم در لب دریاییم، بسیار همو فضای خوب. گفتم باشم قد شما یک دفعه شیر کنم که چیز گبه، ما چطور آمادم، چند مدت شدی طول کشید، پروسه کاری زی چی رقم طول کشید دیگه. شما هم در جریان بدین، مو اسپانسر کانادا بدیم و تمنجو دیگه. خیلی دیر شد، هیچ خبری نبود، هیچ اصلا. 20 ماه شد، هیچ خبر نبود، هیچ اصلا هیچ. نمو گفت موشه، نموشه. زمانی که یک سال، بیشتر از یک سال شد، ما دیگه گفتم ای واقعا شدنی نیه. باز از طرف از کمیونیتی که بلدیم همی بولیم زنگ زد که این رقم یک کمیونیتی است، می‌خواد که شما را کارت خو رایی، فقط گفت کارت خو رایی. ما هم کارت خو رایی کدم. بعد از او تمنجو زی خبر شد، گفت که تو کارت خو رایی کدی، تو می‌خوای نه یک جای دیگه بری، اسپانسر کانادا چطور میشه، این میشه. اما جنجال های از مو دیگه خیلی هر روز جنگ و جنجال بود، هر پروسه کارهای از ما پیش مرفت یک جنگ و جنجال بود. کردیم قرار بود بری کانادا بری، ما گفتم معلوم نیه دیگه، وقت معلوم نیه، خیری را میندخون ما را پیش آمد خوش آمد دیگه. او از اونجا اصلا معلوم نبود که ما واقعا موشه نموشه. این رقم یک چیزی بلدیم خیلی واقعا انتظاری شی بلدیم خیلی سخت بود دیگه. امور که انداختم، کارت خو دادم، بعد حتی کارت تمنجو رم رایی کدم. گفت مگر موشه، امو حاجی صاحب گفت مگر موشه میره، تمنجوم خیلی مستحق است و بسیار تانای، دختر تانای. ما شرایط های بدی تمنجو ره تمام شی قصه کدم، حتی ویدیوهایی که در شفاخانه بود اونا رم رایی کدم. باز اینا جواب شی همی بود، گفت خیر تو بیا، باز انشالله که کار بلده شی مو مونی. فعلا کس یک نفر فقط جای منده که او هم نمی‌تونه او شرایط رو که او باید داشته باشه. فعلا تو او رو مگیم که مریضه یا خلاصه گفت یک دنش موشه. حالا مو کارت از تو ره انداخته دیگه، تو آخر نفری، مو کس مو مستحق امو چند نفر بیری، تو ما آخری شی دیگه. دیگه گفت نیه. و ما دیگه مو کار دمود من خلاصه شور نخورد. یک چند مدت بعد چی که اگه شما یاد شیم باشه، ما رفتم، باید انگلیش تست داشتم، بلدیم آماد گفت تو باید آمادگی زی انگلیش بخوانی که یک تست دره، باید او تست ازی ره باید پاس کنی. اونو موشه تست انگلیش پاس کدم و آمادم قد تمنجو خطی د یک جای به نام کیدیری بود که انگلیسی خواندم، یک سرتیفیکیت گرفتم دیگه. اونو مونجی چی رم پاس کدم، امو انگلیسی پاس کدم. یک چند مدت بعد اینترویو اومد. خلاصه در هر مرحله که پیش مرفت من دیگه همی جنگ جنجال که اوش می‌کردین شمو در سوشل میدیا، اونمو از خاطر ازمو بود دیگه. ناراحت می‌شد که تو ما را اینتر لک دموری، تو خو چی فلانی و خلاصه ما هم دیر من دادم، اورم گفتم تو کم درک کو، یک دنه باید بوری به خاطر نجات عزیزایی که اونجا هسته، نجات، اگر بخوای آدم یک دوست خو را کمک کنه، یک عزیز خو را نجات بده، باید اول چیکار کنه که خود خو نجات بده. و ما کوشش کردم که اول خود خو نجات بدیم. انشالله که اونا که در اونجا هسته، از طریق از اینا اگر تنیستم تلاش نهایی خو را بلده شی قول میدیم که مونم. اگر نتنیستم که نتنیستم دیگه. مقصد ترای خو، I try my best دیگه. دوستان عزیز، ای بشد. خو پروسیس کاریم چند مدت طول کشید. از طریق همی فهمیدین که ما را از طریق هزاره کمیونیتی، از طریق یک کمیونیتی هزاره که در اینجا هسته، کمیونیتی میگه که کمیونیتی میگه. خو خیر، انگلیسی ما کم ذره صحیح نبود، شما در دل خو نگیرین. خیر، کم کم یاد می‌گیرم. همی که در اندونزیا زبان اندونزیایی فول یاد گرفتم و اینجا هم انگلیسیش بخیر کم کم یاد می‌گیرم دیگه. مدت 7 ماه فکر کنم که امو پروسیس کاری شی امو 7 ماه شد دیگه. خیلی هم زود شد و خود من نفهمیدم. اما در دفعه آخر و کم ذره خیلی ناراحت بودم از خاطر ازی که ما یک دفعه از استرالیا ریجکت شدم. ریجکت چی رقم شدم؟ فارم پر کردم، فارم رد کردم دیگه. یک کدام اینترویو بایومتریک چیزا ندادم دیگه. اونمو شد که کم تال خورد به نظر می، یک هفته متر، 2 هفته متر تال خورد. بعد از او بلده ویزه ما آمد، از او پس رفتیم و خلاصه این متر پرواز کردیم، آمدیم ایسو دیگه. از کانادا هم هیچ خبری نبود تا زمانی که ما اینجا رسیدیم. از او پس بلده از اونا ایمیل کردم، گفتم ما که استه همون مقدار پولی که در اونجا هسته، اونو مربوط تمنجو میشه و ما می‌خواهیم که کارهای ازمو ره هر چه زودتر شما جور کن دیگه. خبر ندم که پروسیس کاری ازونا چقدر دیر میشه و چی میشه و چی نمیشه دیگه. د خدا معلومه، د اوزنا معلومه که انشالله که کوشش کنه که اونام که امو کارای پروسیس کاری تمنجو زودتر شنه و خیر از انتظاری خلاص شنه. چی از اون شنه، چی از این شنه، خلاصه یک رقم شنه که فعلا شرایط نمو رقمه که هر چی زودتر از اونجی، یک روز هم که زودتر از اونجی بور شنی، نمو قص به نفع خودی آدمه. اینالی ما ده اینجا هم سیلم که دوستا خیلی کلگیش کار داره و بیادر جان خیلی لپ و جب داره و خب، هرچی باشه، اینالی دیگه ما نویم، باید حتما باید صبر کنم، باید خیلی صبور باشم، باید خیلی کم کم از شروع شی، از صفریم دیگه، کاملا صفر، صفر، من صفر، صفر. اینا که استه ده اینجی فعلا ما را همو خرج و خوراک چیزای که استه چی رقمه که از طرف مثل سازمان دوستا، ای سپانسر همو قانون شی نمویه که IOM که استه همه کار تو مونه. مثلا تیکت تو میدیه، مثلا خودی سازمانی، یعنی وقتی ده اینجی وقتی مایی خیلی کسا هسته که اسپانسر شخصیه، او ده اینجی نو تازه مایه، پرمننت رزیدنت هستیم و اونا که استه فقط رزیدنت خالیه، فکر کنم همیتر هستیم دیگه. مو قد ازمو که وقتی قد ازمو یک کاغذ ویزا که چیز میدم و دمش پاسپورت لید درش نوشته که پاسپورت نمبر تو، چیزای، همه چیزای نوشته. قد ازو که ما خیلی هموتر چیز داریم. خب فکر کنم از طریق سازمان هم دیم، رقم یک چیز خوبیش اینمیه، اسپانسر شخصی نیسته، همی فقط خالی اینا واسطه موشه که ده اونجی باز اونو همو خرج و چیزایش، همه چیزایش دولت میده. اینالی هم ده اینجی که آمدم هفته 400 و هموترا خورده یا کم زیاد هموترا میدیه، بلده خرج خوراک و کرایه خانه هم چیزای مره فعلا هفته یکی اینو میدیه تا زمانی که ما بلده کار پیدا نکدم. اگر درس بخوانم خو میدیه، دیده موره، میگه دیل تو درس می‌خوانی یا کار منی؟ درس بخوانی اون خرج تو میدیه، باید یک کاری کنی، باید خاو نکنی، باید یا درس بخوانی یا که استه کار کنی. اینمی قانون شی استه و هیچ هزینه ای نداره، هیچ پولی که مثلا در بانک مانک اینجا ذخیره شنه نمشه و هیچ چیزی نیسته. بسیار پروسه بسیار خوب استه. خدا کنه که همی عزیزایی که همی کار، همی کمیونیتی راه انداخته و دیگه شهرا یاد بگیره از اینا، تلاش کنه که یک نفر، دو نفر، 10 نفر، 100 نفر، هر چی که بیتنه، دو نفر بیتنه، همزونش که نجات بیده، فکر کو یک فامیل مکمل نجات دیده. خب دوستا، سلفکم بخشش باشه. همی تمام جای ازی ره بلده شیم، هوایی بلده شیم نشون میدیم، زمینی بلده شیم نشون میدیم. شما فقط هم سیل کن، هم قصه از مر گوش کن، هم فضای از این جای ره سیل کنین. ما کوشش نهایی خو مونم از عزیزایی که ده اینجی خانه دره، زندگی دره، کاروبار دره و بتونم اینا اگر کوشش کنه که اگر بایه پیش دوربین و چه قسم مدت اینا زحمت کشیده و از چیز خیلی شروع کده، از صفر شروع شی تا چند میلیون سرمایه اینا دره، ام شروع کارش چی رقم بوده که بلده کلی ما، بلده کسایی که نو بوده ای کشور مایه، بلده شی اینا تجربه شنه و کسایی، عزیزایی که ده اینجا که ما بتونم بینگرم، خیلی کسا هسته، خدا کنه که حاضر شنه بایم قصایی که ده چی سختی های اینا ده 2001، ده 2000 چیزا اینا که ده خیلی سابق ده کشتی هم ده اینا هم سختی ها رو دیده و خیلی چیزا و زندگیش بهترین زندگی ها رو، اینا بهترین خانه ها رو دره، بهترین بیزنس ها رو دره و بتونم از اینا کسته بلده از مو اینا بگه که چی رقم شروع کده اینا، چی رقم کار کده، چی رقم، خلاصه همی بلده کلگی یک تجربه شنه که وقتی ده ای کشور وقتی می مو از کجا شروع کنیم. ما خودم شخصا هم دومید نمفهمم چی کار کنم، کجا برم، چی رقم شونه، کارم چی باشه، آیندهم چی میشه، ده بیزنس کارهای ریزه ریزه سر از ما تا نمیشه. ای برم مثلا روزی یک 100 روپیه یا 200 روپیه کار کنم، میگم نمیشه، ای خیلی زندگی باید خیلی تلاش کنم ده ای 100 روپیه، 200 روپیه که ما بتونم یک خانه، یک موتر، یک کاری به بیزنس شخصی کنم. خیلی خیلی و باید آدم خیلی تلاش کنه دیگه واقعا. اونو چیزا که هستم، روزای اول که من یک تم به خدا شو خوابید نمورم، چلپسکینم خود خسو، چلپسکینم خود خسو، چلپسکینم خود خسو، چیز کار کنم، چیز کار کنم، چیز کار شنه، چیز کار کنم. اینمی رقم چیزای اگر نکنم، خالی بخورم خو به درد نمی‌خوره. کسایی که ده اینجی میره، مایه از این طریق باید کار کنه، باید یا کار کنه یا درس بخونه، باید فعالیت خو باید ده دولت نشان بده که اینا باز دوباره بیتنه که دیگه نفرا رو کمک کنه. اگر اینا مایه کلش بیکاره، ایلایی، ډډایی، بیادر جان خان، هیچ فعالیت هیچ مثبت نیست، بلده دولت یک ذره منفعت نداره، اونو باعث میشه که دیگه میگه نه، تیر ماره شمو، دیگه قبول ننه. دیگه ایمشو شد یا صبح شو شد، ایمشو کوشش نم که البته یک مسجدی ده اینجا مسجد دره، خاندو چیزا هسته و بیتونم برم یک برنامه از اینا، از داخل مسجد، از اینا، از دوستایی که ده اونجا هسته، از اونا یک برنامه بگیرم. خیلی خوشحال میشم که اونا بایه پیش دوربین گپ بزنه. دیگه یک برنامه از امرای از اونام داشته باشم که شما سیل کنین کی چی کسایی ده اینجا هسته، شاید شناختایشون باشه، شاید هم خیلی کسا باشه که اصلا یاد شیم رفته شه و شما ده دوربین سیل کنین. او چون امی رقم خیلی کسا همو بولیم را ده ویدیو امدد، خیلی کم ده وقت درایو می‌کرد ویدیوش گرفته دم. دیگه خیلی نفر زنگ زد از استرالیا، گفت ما در لشکرگاه رفیق بودیم، یکش گفت ما در افغانستان روش می‌کردیم، یکش میگه دانرا یک جای بودیم. خیلی نفرا زنگ زد که امور شماره‌ش بیدی، ما تو شماره‌اش ری دیم. یعنی خوش میشه که ما بعد از خیلی سالا یک نفر آدم اوش کنه، امو دوستایشی، فامیلایشی و کشور خارج که استه. البته در کل کشور امو رقمه، این نیوزیلند دیگه و استرالیا به نظرم که هر کس مصروف کاره دیگه، هیچ کس کس نمینخشه، فقط کوشش نه، تلاش مینه که باید کار کنه، درآمد داشته باشه دیگه. رفاقت امور موگه به شهر بی محبت رفاقت به رفاقت، نه قول و نه قراری. اینمی رقم قصه دوستا، ای شد قصه که ما از اینجا کدوم از این شهر آکلند نیوزیلند و می‌خواهیم که در یک والیبال است در این روزا. خیلی دوستا از کشور استرالیا گفتد که مو یک دانه والیبال دره، بچم در کدام شهر شی. اگر دوستای امو ویدیوی موش منین، در کدام شهری نیوزیلند شمو چیز درین، بلدیم حتما بگین در کدام شهر نیوزیلند قراره که شما والیبال داشته باشیم. می‌خوایم بایم از اونجا بلده شیم از اونا یک برنامه داشته باشیم، امرای شیم یک ویدیو بگیرم و خیلی دوست دارم که یک چند مدت را بگردم، کار نکنم، بگردم تا خوب بفهمم که چیه، چی به چیه، بعد از وارد کار شنم. اگر امیتی تا که امدم وارد کار شنم، ات نفهمم چیز خیلی، چیز خیلی دگ جا بودم، دگ جا آمدم. فقط به خدا می دوستای ما تا که امده وارد کار شده دیگه. بازم خوبه، باید تا که برسه باید بشه کار کنه دیگه، تکس بیده و دیگه کنه، اون تو زندگیش خو پیشرفت منه. اما خیر، ما یک مقداری می‌خواهیم که اول باید کم ذره بفهمم که دگ جا استم و فعلا در حال لودینگی مه، رقم نمی‌خوایم مه کڑپ برم د یگو دنه خرکاری گٹ شنم که چیش نه. اول باید خوب فکر کنم که چیز کار کنم، کم ذره خود د ای کشور، د ای شار کم ذره خود را چیز بیدیم، یعنی عادت کنم. کم ذره که عادت کنم، باز بلدی ما آسان‌تر میشه دیگه. خوب دیگه قدر چیز نمیگیم. یعنی میش کسته زیاد دوستا زنگ زد، زیاد رفیقا زنگ زد، دست کلگی شیم، تک تک شیم درد نکنه. خیلی خوشحالم از این کامنت‌های خوب شیم، از زنگای شیم. دیگه بازم کسایی عزیزایی که ده اینجا هستین، صد میگیم در این ویدیو، کسایی که بیزنس مونین، کسایی که کار مونین، کسایی که ریکری درین، دیگه این یک دنه بیکار اینجا هست دیگه، خبر کنین. انشالله شماره دم سر چینل تمنجو هست، بلدیم زنگ بزنین دیگه. شک نکنین که خیلی کارگریم، خیلی موتر علاقه در کار و در تلاش بسیار زیاد درم دیگه. اگر مرا انتخاب کنین، انشالله که هرگز پشیمان نموشین، نخواست شدین دیگه. با امان خدا. دیگه کم کم ویدیو بلده شیم از تمام جای اونم گرفتم، هم شما سیل کدین در دیگه. این عالم کس بلده شیم بازم تلاش مونم که کجا کجا مورم و کجا کجا نمورم، بلده شیم حتما ویدیو می‌گیرم. برد که بریم از آسمو یک چند دقیقه بازم سیل کین از آسمو که چی گپایه و چی گپا نیه. ما دور بر کوشش نم، خدا کنه که کدام مشکل ایجاد نشنه ده اینجی که واقعا ترس می‌خورم که چی نشنه. ترس می‌خورم که کدام جریمه مریمه نکنه. شاید هم اگر تا ما دورم بلی خانه مردم اگر رایی نکنم، شاید کدام جریمه نشنه دیگه. با امان خدا و من الله توفیق. اگر یک دانه یا دو دانه هستی، اگر چشم و چراغ خانه هستی، با ما دیگرا بیگانه هستی. الو، سلام علیکم. و علیکم سلام. آقا فیض، خوبی؟ بخیر، جان جوره؟ شکر الحمدلله، تو چطوری، خوبی؟ الحمدلله، خدا رو شکر. تو خوبی؟ الله خوش آمدید در شهر 19. ما خود 19یم. از خانه خودی که در مانشنی بریم. شک نکن که تو دوست رو ما باشه کمی خود تو. از بقاس میگی دوست می‌داشت، همی خزیرک سر می‌زد ما رو سبیگر دمی کونی خانه خواهیم دیگه شور خوردن نمتونم. او بچه، ما چی رقم در فیسبوک خود میگی که ما لمبر نیوزلند خو گرفتم در چینل، باید که همزو سرسخت طرفدار چینل است، توی برنامه جور نی. از اول تا آخر ما تا که هم برنامه تو نگدم خوابیدن او بچه. این مال کس د دوربین صدا بلده دوستا سلام کن، مال د برنامه این به خدا. سلام بخشی همه دوستان تو که قندیگه تو هسته و فالوورای هسته، گرندای هسته. سلام زیاد میسه بخشی همه شی. بسیار بسیار ما خوشحال شدم که همده بخیر در نیوزلند، در کشور نیوزلند. بسیار خوش آمدید، بسیار زیاد. زنده باشی لالای، سلامت باش. ما مل مقامی شکایت کردم، گفتم این می لالای گون در نیوزلند بیزنس داره، کار داره، ما بیکار در خانه خواهیم، کس مار در کار نمبره. او نه نه، د قصه کار مار نشو بر فعلا. بر فعلا که از مر گوش کو، فقط ریلکس کارهای خود جور کو، آمادگی بیگر، انگلیسی انگلیسی بلدی، اگه نی کورس بخوانو، کار پیدا میشه. این قدر کار خو؟ کار دم جای خیه، فقط خود آماده خو بخشی کار. یار امو تر یخه نه؟ یخه، یه ملک تر یخه که یشو تیر. به خدا یخه، یک رقم یخه ما. فقط زمستون چه همی رقم آقا فیض یخه، اما بار یخ نمیزنه، در کل همی رقم آدم را موش زده، آدم احساس یخی زیاد برده. نه والله یخ است، خوب معلوم میشه که یخه. خب چطوره؟ همدی در مدتی که همو فیلم که ما توخ کدم، از اندونزیا حرکت کردیم تا استرالیا، تا آکلند داشتیم، همه شما توخ کدم. چطوره در این دو سه روزه که همدی در شهر آکلند خوشتم در شهر آکلند، از این کشوری که ما و شما هستیم یالی؟ حالا ما یک سره در خانه بودم دیگه، در خانه خوش منم، او خانه اونجا هم خانه بود، برو نرفتم. برو تازه هم دم یک دونه یک کنتی دیگه، یک دونه چیز هست، لب دریا لی هست، اینجا هم دوم. اینال کسا درون بالم یک دفعه سر بلا، درون بالم سر بلا باش. نه، بخیر، خراب ماش آقا فیض، در قصه شما خدا را شکر که همزی انتظاری، همزی بعضا چیز برشیدی در ما بسیار خوشحال شدم. ای کاش که همه همی وطندارای از ما و شما که همونجا هسته، چشم انتظار، بدبختا، اما از انتظاری خلاص شنه، باید در کشوری که همینجی قسمت چی برابر میشنه، همینجی باید مثل شما از ما خیلی خوبه، نه؟ انشالله، خدا کنه، دعا کن، میرخم دعا که کلگی بخیر از او. از ما بچه مامایم ده اندونزیا، به خدا همی زنگ می‌زنم، میگه بچه به خدا پیر شدم، اینجی یک تا دیگه عمرم خلاص شد. خسر بریم ده اندونزیا نیه، ده آذربایجان او. خب. اگو کار کو، اگو کار کو. ما میگم ما چیز کار کنم؟ چیز کار کنم؟ مثلا انتظار بکشید، میس آقا فیض علی مر کم بخیر اخیر اگو راه دریچه واز میشه، همت کم قره قره بخیر مایی. بگه فقط خود بیگره. فقط خود خراب. مگه چی رقم اینجا خو پیر شدی دیگه، پیر شدی دیگه، دیگه جوانی خلاص شد دیگه. تا امو قبول میشی، قبول مبول نیه بازم. مگه گو کار کن. آقا فیض، بروی برنامه جور نی که مزاحمی برنامه نشنو که خود قدرا سر دیم نقل کنی. والا ما ده برویم زیادتر برنامه جور می‌خوایم آکلند بلده دوستان شو بدیم. تو خو کار چیز منی یال مگی کار، اینمی برنامه رو دنبال کو میستی. بهترین درآمد این کم داره. نیوزلند تا تصویر بکش، اینجا یوتیوبر میوتیوبر نیه. دمی شاری که مو زندگی نی، دمی کشور نیوزلند هیچ خبری نداره مردم از این که تا تصویر بکشه ای شارا را، دیدی؟ آره. فقط تو اسیم بال کو، اینمی یوتیوبری پیش ببر، بهترین کاره. چشم، چشم، چشم. فقط این مال کس ما بلده تصویر نشون میدیم، تو دانه دانه وسایل که دیگه، خب؟ ما خو همیشه تو ما سابسکرایب بدم، یعنی که همی با وار برنامه جون جند موبایل ما هم سر کارم تو من موره ده بریک تایم. خب. یعنی تو بسم مگی کو. یار زنده خو باشی به خدا. اما شماره نیوزلند خو دری؟ شماره سیم کارت، میم کارت؟ سیم کارت گرفته مره، مقصد شمارش بر ندارم. امور بیگر بخشم رایی کو که ما در تماس باشی، زنگ دی تو دیقنی نیل ما باشه. یار، تو چه قسم مهربانی تو به خدا. تو خوش من دم، همی بس فامیل از ما تو خوش داره، خوب اخلاقی اجتماعی داری، بسیار خوب اخلاق داری تو باشه. با خدا زنده باشی، خیلی لطف دارین با قرآن. اگر چیز بود خیر، ما لوکیشن میدیم خانه، اگر چه یک لوکیشن دو من نزدیک خانه زموی خو. آره. ما در شار چیزیم، در شار ولنتنیم. ولنتن خبری؟ ولنتن، آره، میگه 1 ساعت راه می‌زنی دوره به نظریم. نه، 1 ساعت راه نیه، تقریبا گو 8 ساعت، 9 ساعت در موتر هست راه. مو در پایتخت هستی. خو، ولنتن. در آکلند چرا نه، در ولنتن چرا نمایی؟ ما کس از این موو نمی‌تونم تا که به نظرم تا خیلی دیر ره. های. والله. ما خیلی خوشحال بودم. ما حتما، حتما فیض میره در آکلند، در ولنتن پانه. مثلا خو اونجی یالی برفلن همونجی دیگه. برفلن این مینجی مره. خو. ما کس این مینجی کس هم دوم. خو. این مینجی هم دوم خود را ضبطه ویدیو برنامه می‌گیریم، برنامه هم نداشتم، گفتم باش چیکار کنم، چیکار کنم، گفتم بیا یک برنامه بگیر. نه، خیلی خوب کار نی، خیلی خوب کار نی. این یک سرگرمی خود هم هسته، بخش یک اینکم هم هسته، بسیار خوب کاره. خود تو امی لایقیت چه کار داری، امی تو خوب برنامه تو، تمام کارهای تو امی عالیه، گفته وری گود. یار زنده باشی، سلامت باشی، لطف دارین واقعا. آره، اینمی هم برفلن دنبال آقا فیض از گپ از من گوش منی، دنبال کار های نکو برفلن شو، خب؟ خب. فقط اینمی برنامه رو جور کو، درس بخوان. زبون انگلیسی بلدی؟ زبون انگلیسی، از انگلیسی، از چیز کده، از انگلیسی کده پشتو لا خوب بلدیم. خو ده این پشتو به درد نمی‌خوره دیگه. این انگلیسی، کشور انگلیسی زبانه، دیدی؟ فقط انگلیسی کورس برو. امی زبون که خوب بلد چنی، کار خود چی من پیش تو. با خدا یک تلاش خو مونم که باش که چطور میشه، ها؟ او کار خو دره، کار خو دره که بری اینجا، اما مهم اول زبویه، زبو که تو بلد چنی، مگیم که کار خود چی میا. دیگه دنبال تو تازه هم دی، دولت هم تو سپورت منه، ای گپ از مر بشنو و دنبال کار هی نخو بزن. هم بنفیت بگر، هم درس خو بخوانو، هم برنامه جور کو. خوب که خود که آماده کدی، پرفکت کدی که والا میال ما زیبو بلدیم، ده هر جایی که برم کار نم قد خارجی هم میسی از مو اصول گپ می‌زنم و موقع کار پیدا میشه. اگر که کارخانه افغانی هم افغانی آدم برو کار کنه خو زیبو لازم نیه، اما در کل در نظر از من باشیدم ضرره. انشالله، انشالله باش، یک تلاش مونم که چیز کار می‌تونم. نمی‌رقم ما امروز میگم دوستا که زنگ بزنه ما را کم راهنمایی کنه که چیز کار کنه. اینا تو گفته که کار نکن. باز کسا ما رو میگه خب برو زود کار کو، بیکاری نکن. نه، او خو تو اینال ما و شما خو تازه هم ده اینال دیده خو کشوری انگلیسی زبان، کشوری زبانی دویم باید مو بلد شنی اوره، نه؟ او خو مو اینال گچ نی خو بری غیر خارجی خو نمی‌گیره ده کار. مگر تو زیبو بلد نی. ما خودم مرقم شدم، نه؟ ده کارخانه افغانی ها که بری ده موتر میدو و دیگه کارخانه بیزنس های افغانی ها که فرق نی خو درسته. وا خو قنیگه از مو استون میگه الا یو شو تو کو، الا یو شو تو کو. دیدی؟ ره. اما او زبو ده کار نداره، اما او در کل بخشی از دو نفر ضرره. چون تو ابدا کو نمیشی ده یک کارخانه افغانی ها بری کار کنی. تو می‌خوای که ما زبو بلد شنم، قانون حساب کتاب از این کشور بلد شنم، می‌خوایم قنیگه از خارجی ها ده یک نیویورک و ده یک سوپرمارکت و ده یک کارهای دیگه دیگه بالا بالا برو، نیاز که تو زیبو بلد شنی. باشه لالا، باشه، حتما انشالله ما یک کوشش نهایی خو مونم خو. خو حتما همو کار کو. بخیر ما بزن زیز ده ولنتن که آمدی، این مو ده خدمتی داخل ده ولنتن اینجا جای از مو بیا، مسیر را ما برنامه جور کو، بیا ده خانه از مو بیا میمان شو. بخیر مو آمادی بزن زیز اونجی اول از تا که فرصت پیدا شد من نشنیت مایی، فهمیدی؟ باشه، باشه، باشه. اره، چیز کو، همو شماره نیوزلند باشیم رایی کو. باشه، حتما، حتما. این دمی دمی واتساپ رایی کو. سمردین دیر صحبت نی. اوکی، اوکی، باشه، باشه. اتاق خلاص دیده بله تخت پرته کو. باشه، چشم. از باز گپ می‌زنی دیمه. چشم. اره، شماره نیوزلند گرفتی نه؟ آره. خو رایی کو دیگه مور بخشی من. باشه، باشه. اوکی. الان مزاحم نمیشم دیگه، یالا در برنامه دیگه. خدا حافظ دیگه. اوکی دیگه، با امان خدا، با امان خدا. خدا حافظ، خدا خدا حافظ، خدا. خب بیننده‌های عزیز، امی رقم که شما دیدین، پس چیزای خو جمع کدم، تلتگای خو جمع کدم، گفته چی تیر خو جمع کو بیا بر خانه، شانه خو ده سر شانه کدم، آمدم سیل کدم، درون بال کدم، دروی هوا یک رقم دیستایم یخ گرفت که بیخی دیگ دیگ گرفت. خیلی یخ، گوشا موشای مکته سرخ شده ها. دیگه آمدم بلده شما که از این فضای بسیار خوب شی بلده شما یک ریزه ویدیو گرفتم. دیگه لالای هم زنگ زد، البته لالای گو آقای گو قدر زنگ می‌زنه به خاطر ازی که خیلی خوبن، به خدا خیلی خوبینه. میگه خیلی خوشحال شدم که آمدی، ما خیلی کسا تر خوش درم، تر دوست دریم. دیگه این حالا هم دستش تک تک شیم درد نکنه. باز امو کسایی که زنگ می‌زنین، البته کسایی که زنگ نمی‌زنین، احوالم نمی‌گیرین، شیر خود شیم نموبخشم، فهمیدین؟ دیگه اینالی بیننده باشین که چیز کارا مونم، چیز کارا ننم. ای لالا میگه که کار مار نکو، برو بیگردو درس بخوانو. دیگه درس از ما به نظر گذشته دیگه. خدا نوسا را کسته، نواسا را خدا ده نواسا ببخشه درس را. دیگه ما از درس مرس فکر نکنم که دیگه از دیست از ما درس مرس باید مقصد گو کاری، گو بیزنس خوب اگر پیشنهاد میدین که کنم. غیر از او درس مرس ما را نگین که درس بخوانم. به خدا از درس ده اندونزی وری جای درس دیگه امکان نداره که ای کله دیگه، ای کله رو که بوشنین، هیچ چیز یاد نمی‌گیره، هیچ خیلی داخلش نمانده، فهمیدین؟ دیگه اینالی این لاله گونجی که است تو بازی نه، هیچ چیز بازی نه، چیزی بازی نیوزلند می‌گیره، خلطر می‌گیره که یک رقم تربوز دیگه می‌گیره دیدن چیز کار نه، منظور رقم بازی مونه. ای قد پایخ می‌زنم نظری. اونجا هستم، اون نشون بینیم. اینجا بعد ترس می‌خورم که می چی ترس از این می‌خورم که اجازه ویدیو نباشه، آدم نباید بگیره، باید بور اجازه بگیره که آیا اجازه است ما یک دانه ویدیوی شما رو بگیریم؟ باز او اگر گفت اره، اونو اره، اگر گفت نه، نه. فهمیدی؟ دیگه بریم یک دفعه از داخل خانه، چی رقم خانه، دیزاین خانه رو بلدش نشون میدیم که چی رقم اینا، چی رقم خانه شی چی رقمه. یار ساختی خود اندونزیا. خانه شی هم سنگایی که بلی خانه شی خود اندونزیا، فرق نداره یک ذره. ای خدا، چقدر خوب خوش گنجشکایه ها. چقدر خوب خوشه ها. خیلی خوب خوش گنجشکا داره. ای چوکیه، جای شیشتن جا. باش رایش اینجا به نظرم بور شونم بهتره. کرمیجم چی شد؟ کرمیج سفیدم کس خراب شده. پر لایکت. خب، یعنی رقم که دیدین، این بود نزدیک خانه از مو دوستا. باش پس از این بالا یک ویدیو بلدش نشو بدیم. نه، اون طرف دریایه. یعنی میدان بازی زوستویه. تمن گفته که ما را ویدیو که گرفتی، ده هر ویدیو خو نام از مر بگر. اینال ما میگیم که نامش می‌گیرم تمن، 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 تمن. یعنی نام تو گرفتم تمن بزنکی خو. یعنی نام بگر که یعنی ما بفهمم که تو ما را فراموش نکدی. فهمید؟ یعنی اوش که فراموش نکدی، نه؟ دیگه موریم دوستا، دیگه جور صحتمند باشین. موریم خانه. Pig. Pig. Yeah, the word is pork. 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 Yeah. دی زبده خوک، خوک را. It's the Tongan style. خوک را زبده در حالی کباب کده. This کباب، yeah? Yeah. کباب نه؟ یارا همزوی که چیخ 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 منه همزوی. کباب که داره، کباب. این خانه همسایه از ما دوستا. ما هم از پیش خانه تیر می‌شدم، گفتم که ما ویدیو بگیریم، گفت هیچ گپی نیه اصلا. مگه ما رو مشهور کده در یوتیوب. ما گفتم خسته چشم. Not without masala? No, no, after. After? Yeah. Okay، مساله رو دوستا، مساله میگه انگلیسی چی؟ Okay. Thank you so much. Yeah. گفت ما چینل می‌خوایم سابسکرایب کنم، گفتم چشم. دیگه خنجقیم خیلی خوبی کرد، گفت بیشی گوشت خوک خورده برو، گفتم نه تشکر. دیگه گفت 2 ساعت بعد دیگه مهمانی ما، گفتم نه نه. یار واقعا گم شدم، باور گم شدم، باش که پیدا کنم. گفتم کجا رفتم؟ یک قصرای دور دراز نبود. نه نه، یک دور دراز نبود، دم کوچه دیگه بود. من گم شدم با مردم، ما گم شدم، به خدا گم شدم. دروغ بزنم گردن پیشی تیز یاوری بسته. کجا برم؟ دوستا گم شدم به خدا، درستی که گشتم که گشتم که گشتم گشتم. تو غیب نکردم کجا هستم، البته لوکیشن چی داشتم. گفتم باش خود هوشیار هوشیار کردم که بیا که پیدا می‌تونم، من هر چی کردم پیدا نشد. خدایا چی شر رس پر رس. خب بیننده عزیز، همی رقم که شما می‌نگرین، نان اینج کس نان چپاتیه دیگه، چپاتی. بچه نان افغانی دیگه دره ندره خبر ندارم. مقصد اینجی یا نا کس نان خشکی، یعنی می‌خوام نان خشک مخوریم. چپاتی میگه، خیلی میگه خبر ندارم. مقصد نان چیزه. از دیشاو منده ناخود پخته کد، نوبت مو اندوالی دریم. به نظرم که یک شاو یکی دیگ نه، یک شاو دیگه رفیق می‌دید، یک شاو دیگه رفیق می‌دید، دیگ نه، یک شاو دیگه رفیق می‌دید. ایمشاو احتمال خیلی زیاد که آشپزی تبول از ما باشه یا صبح شو. شاید ایمشاو کم ذره اینا مراعات کنه و ویدیوی ما گوش کدین، یک شاو دو شاو دیگه هم سرم دیگ نکن. دیگه باز نوبت دیگ در ما میا که همی طبق نوبت دیگ منیم و فعلا همینجا اندوالی درم. اتاق ما همون تاول دمزو اتاق دم سالون که تایم اوش کردین، رفیقای دیگه هم کس ده اتاقای ریزه ریزه اتاق درم اونجا هسته. ما همینجا هستم، خوشیم که تا جای بسیار چیز هم استه، یخ هم نه، گرمه، همو چیش می روشن نم، گرمه. دیگه صدای مایک بند نکدم، صدا دوره. ما نان مخورم. دیگه رفتم گشتم، ایسو سو نان چاشتم، ساعت 2 بجه شده باید نان بخورم. دیگه خو ما کم ذره چینج شده، خیر کم کم بخیره، شکایت ننم. خوشحالیم از اینکه از او وضعیت بر شدم و دعا نم بلده کلی عزیزای، کلی بیننده که جور و صحتمند باشه، سلامت باشه و بعد از دعای خو، بعد از نان خو، بلده مهاجرینی که سر تا سر دنیا هسته، انتظاری که می‌کشه مثل از ما وری که انتظار می‌کشیدم، دیگه خلاص، دیگه از لحاظ این گرامریش میگه پاست تنس میشه دیگه به نظریم. دیگه اینا لیم دو خاطر بلده ازینا بعد نان خوردن دعا مونم که خدا کلگی ره از انتظاری بر کنه. نوشته که الهی آمین، الهی آمین. دیگه ما نان مخورم که نخود از دیشو پخته کدیم، دیشو نخود پخته کدیم، وقت شو دیگ نه، باز بلده صبح چاشتم نگاه منین، چون یخ خراب هم نمیشه، یخچال هم مثلا بیرون هم که بیریم همو یخ که هیچ خرابی امکان نداره که خرابیش نه. اما سه دو شیشک نان بخوریم کدام مشکلی شاید نداشته باشه، اما اگر زیاد دیر بیلی نان را، فکر کنم که خودی غذا کسته باکتری تولید منه. نباید غذای دیر مندر زیاد بخوریم. امی شو پختگیش بلده صبح چاشت اوکی فکر کنم. شما هم در کامنت نوشته کن که امو صحیح یا نه. دیگه بازم برنامه های از مرا سیل کن، فقط کمک صبر کن که ما بتونم یک درایو بتونم، درایور لایسنس رو بگیرم. دیگه خوب خوب جای بلدش ویدیو می‌گیرم. دیگه با امان خدا، الله یار و نگهدار.